تساں کی ٹائم دساں نا جناب، تے دیکھو۔ تکن لگے ہو کہ پلا نی جتنی لیبر ہے نا، وہ بھی اس ویلے پہنچی آئی ہے ساری۔ ہن سارے جائی رہے جناب اندر، اور ورکنگ جیڑی ہے نا، اس کی سٹارٹ کرسن۔ ہاں، دیکھو۔ اے مناظر تساں تکن لگے رٹھوا ہریام ریج۔ إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. آمين. کہ ساڈا صرف بندے نال گل کرن دا مقصد ہے کہ اسی کم کرنا ہے، کم اگے رہندا اور تہاڈے نالج وچ۔ بقایا کوئی لڑائی، کوئی جھگڑا کسے نال، او ساڈا قطعاً کوئی ذہن نہیں ہے، نہ ہی اساں کوئی کرنا وے والا کم۔ اپنا میسج دینا ہے کہ اسی کم کرنا سے اور اگے بندے ساڈے کم کردے وی پے۔ اسی صرف اپنے کم دے واسطے رستہ بند کیتا، جس طریقے نال اساں پہلاں بند کیتا سی۔ اس سائیڈ پر تساں تکن لگے کہ فولڈنگ جیڑی آئی ہے نا، او لائی کے بند کرن لگے۔ کافی زیادہ لیبر جیڑی اسلام گڑھ سائیڈ نے کیمپ اپروں وی آئی اتھے پہنچی سی، اور ہن فولڈنگ لان لگے نے، نہ کہ گیٹ۔ اے تکن لگے ہو، اس کی بھی ریپیئر کیتا نے مکمل، ٹھیک ہے۔ اور اے دوسرا پیس جیڑا نا، اے بھی بنایا نے، اور لیکن اس نا کم جیڑا نا اجے بعد چ۔ جی ویورز، ویلکم آخنا تساں کی نیو ولاگ وچ۔ اور تساں تکنے ہوسو کہ اتھے صبح صبح نا ٹائم ہے، بالکل جناب، تقریباً 4:30، 4:45 نا ٹائم ہوئی گیا۔ 4:30 بجے میں گھروں نکلیا ساں۔ اور اج صبح 4:30 بجے ولاگ سٹارٹ ہوئی گیا، بالکل جناب۔ اور جائی پتہ کدھر رہے ہیں، اپنے پروجیکٹ پر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پے ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ تساں تکیا کہ اس لے صبح صبح ولاگ سٹارٹ ہوئی گیا۔ بالکل جناب، سب تو پہلے تساں کی ٹائم دساں نا جناب، تے دیکھو۔ اور اس ویلے جائی رہے ہیں تساں کی لئی کے اپنے پروجیکٹ پر، جس طرح کہ تساں کی پتہ کہ کافی دناں تو اس نے پر ٹریفک چلی رہی ہے، اج ایک ہفتے تو اوپر ہوئی گیا ہوا ہے اور ٹریفک جیڑی ہے بند ہونے نا ناں نہیں لئی رہی۔ اور اج پھر تالے بند ہوسن رٹھوا ہریام برج نے، تاکہ کم جیڑا باقی رہی گیا ہوا ہے اس کی مکمل کیتا جائے۔ لاسٹ پورا ویک کیا صورتحال رہی، تساں ہر دن نی اپڈیٹ تکنے رہے ہو، اور اس تو پہلے تساں کمے نی ساری اپڈیٹ بھی تکی ہے۔ تے اچھو ہن تساں کی لے کے جائی رہے ہاں بالکل اینڈ پر، باقی ڈیٹیل جیڑی ہے اگے جڑی تساں نال شیئر کرنے ہاں۔ چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ جس طرح کہ تساں تکن لگے ہوئے ہو کہ پولیس نیاں دو گڈیاں جیڑیاں نا، او اگے جائی رہیاں نے۔ جی جناب، پہنچی رہے ہیں بالکل سٹارٹنگ پوائنٹ پر۔ پولیس وی پہنچی آئی ہے اور اج گیٹاں کی دوواں ہی، اسلام گڑھ سائیڈ اپروں وی اور میرپور سائیڈ اپروں وی بند کر چھوڑسن۔ اے دیکھو۔ پل انتظامیہ نی طرفوں دیکھن لگے ہو کہ اندر ٹرالی وی آئی گئی ہے، باقی فولڈنگ وغیرہ اور جیہڑے بندے اندر موجود سن، اور فی الحال اتھے تالا لائی کے اندروں اسی بند کر چھوڑیا ہوا ہے۔ اور یہ سیم صورتحال اسلام گڑھ سائیڈ اپروں وی ہے۔ کچھ بندے اندر لگنا کہ گئے وے ن واک کرنے واسطے، او وی واپس آئی رہے ن باہر۔ اور اج تو اے برج بند ہوئی جاسی، اور جیہڑا اس نا باقی کم رہنا وا، جیہڑا ایکسپینشن جوائنٹس نا کم رہی گیا وا، یا اس تو علاوہ جیہڑا باقی جس طرح کہ تساں پتہ کہ روڈ نا کم اس نا شروع ہونا سی، اور ٹاپ اپر جیہڑی صورتحال ہے وا، جس طرح ایکسپینشن جوائنٹس نی کٹنگ ہوئی وی ہے، تساں کی ساری ڈیٹیل پتہ وا۔ اور گزشتہ کتنے دناں تو یا کوشش کیتی ہے، اور بالآخر اج اس کوشش نا لگنا کہ دن آئی گیا وا، مکمل ہوئی گئی ہے ساڑی کوشش، اور تکنے آں جناب ہن مزید کیا اپڈیٹ ہونی ہے۔ تکن لگے ہو کہ پلا نی جتنی لیبر ہے نا، او وی اس ویلے پہنچی آئی ہے ساری۔ تکن لگے ہو ہن سارے جائی رہے جناب اندر، اور ورکنگ جیہڑی ہے نا، اسی سٹارٹ کرسن۔ اے مناظر تساں تکن لگے رٹھوا ہریام رچ نے، اور بالآخر اج جیہڑے پل انتظامیہ وی حرکت چ آئے نے، اور لیبر وی اتھا آئی گئی ہے، اور دوواں سائیڈاں پر تالے ماری کے بند کرن لگے نے، تاکہ پلا نا کم جیہڑا او سٹارٹ ہوئی سکے۔ اے ساری صورتحال اس ویلے تساں تکن لگے رٹھوا ہریام برج اپروں۔ مڈل وچ پہنچی آیا، ہن جائی رہے ہیں اسلام گڑھ سائیڈ پر، اور نال فولڈنگ وی جائی رہی ہے، اور باقی کچھ بندے جیہڑے نے او میرپور سائیڈ پر سٹارٹنگ وچ، اور باقی جناب پی ایم صاحب اور سارے جائی رہے ہیں اسلام گڑھ سائیڈ، اور ادھروں جیہڑے ہیں پہلے بند کرنے، باقی کیا ڈیٹیل ہونی ہے اگے ہن پہنچنے ہیں تو تساں دسنے ہیں۔ جنریٹر وغیرہ آئی گیا ہوا ہے، اور جیہڑا بڑا بیم کٹیا سی نا مکمل، اس جگہ پر ہن جنریٹر رکھسن۔ تے باقی جیہڑی لیبر ہے نا، اس جگہ پر ایسی کیا کہ اتھوں جیہڑا نا ایکسپینشن جوائنٹ نی کٹائی نا پروسیس اتھوں ہی سٹارٹ ہوسی۔ فائنلی پہنچی آئے ہیں جناب اسلام گڑھ سائیڈ پر، اور اس سائیڈ پر تساں تکن لگے کہ فولڈنگ جیہڑی آئی ہے نا، او لائی کے بند کرن لگے۔ کافی زیادہ لیبر جیہڑی اسلام گڑھ سائیڈ نے کیمپ اپروں وی آئی تے پہنچی سی، اور ہن فولڈنگ لان لگے نے، نہ کہ گیٹ اے تکن لگے ہو، اس کی وی ریپیئر کیتا نے مکمل، ٹھیک ہے۔ اور اے دوسرا پیس جیہڑا نا، اے وی بنایا نے، اور لیکن اس نا کم جیہڑا نا اجے بعد چ، فی الحال جیہڑا نا فولڈنگ لائی کے نا اس کی پکا بند کرسن اتھوں۔ اور جتنی وی لیبر وغیرہ سی نا، او ساری میرپور سائیڈ پر سی۔ فی الحال جس جگہ پر گیٹ سی، اس نی صورتحال تساں تکن لگے اسلام گڑھ سائیڈ پر۔ پی ایم صاحب ہدایات دئی رہے نے بندیاں کی کہ انہاں نے یہ آخنا ہے کہ اتھا بالکل کسے نال اساں نی کوئی مقصد نہیں ہے لڑائی کرنا یا کچھ، بلکہ جسٹ لوکاں کی یہ دسنا ہے کہ اساں یا برج نا باقی کم رہی گیا ہے، اس کی اساں کنٹینیو کرنا۔ جس طرح کہ تساں تکیا سی کہ پہلا ایکسپینشن جوائنٹ لگا سی تے اتھا جیہڑا نا کٹنگ ہوئی وی سی تے اتھا جناب ٹریفک اس نے اپر چلی گئی سی، اور اس دن تو لئی کے اج تک تقریباً ایک ہفتے تو اوپر ہوئی گیا ہوا ہے، اور اتھا عوام جیہڑی ہے نا او کنٹرول نہیں سی ہوئی رہی۔ اور اج جیہڑا نا اس کی دوبارہ بند کرنے نا مقصد یہی ہے کہ جیہڑا پلا نا باقی کم رہی گیا ہوا ہے اس کی تاکہ مکمل کیتا جاوے۔ اور جس طرح کہ تساں تکیا بھی ہے کہ ایک ہفتہ پورا کیا پروسیس رہیا ہوا ہے، کیا صورتحال رہی ہے۔ ہر بندہ ہی میسج کرنا سی کہ انتظامیہ نہیں، پولیس نہیں، اور انہاں نی طرفوں بھی جیہڑا نا خاموشی رہی ہے کہ چلو جتنے دن گزری جان۔ مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد. الله الصمد. لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. صدق الله العظيم. يا حي يا قيوم برحمتك أستغيث. سبحان الله. کوئی جھگڑا، کوئی گل بات کرنی، اتھے بندے موجود ہون گے یا میں آواں گا یا میری جگہ تے جیہڑا وی کوئی اتھے انچارج ہووے گا یا سیکورٹی گارڈ ہووے گا، گل او کرن گے۔ ساڈا صرف بندے نال گل کرن دا مقصد ہے کہ اسی کم کرنا ہے، کم اگے رہندا ہے اور تہاڈے نالج وچ۔ بقایا کوئی لڑائی، کوئی جھگڑا کسے نال، او ساڈا قطعاً کوئی ذہن نہیں ہے، نہ ہی اساں کوئی کرنا وے والا کم۔ ٹھیک ہے، کم کرنا ہے، انہاں لوکاں نوں اپنا میسج دینا ہے کہ اسی کم کرنا سی اور اگے بندے ساڈے کم کردے وی پے نے۔ اسی صرف اپنے کم دے واسطے رستہ بند کیتا، جس طریقے نال اساں پہلاں بند کیتا سی۔ چلو ٹھیک ہے، جنہاں نے اتھے کم کرنا، او شروع کرو گیٹ تے۔ باقی سارے جیہڑے، چلو سٹارٹ کرو، ادھر آؤ۔ جی ویورز، دعا بھی ہوئی گئی ہے اور باقی تساں ساری صورتحال تکی ہے اور انتظامیہ نی طرفوں جیہڑا میسج آیا ہوا ہے، ساڑی جیہڑی مینجمنٹ ہے، او بھی تساں سنتا ہوا ہے انہاں نی زبانی۔ پہلے بھی میں تساں کی یہ چیز بائی سی اور انہاں بھی یہ گل بائی ہے کہ جناب اساں نا کسے نال کوئی مقصد نہیں ہے اتھے کوئی ہتھا پائی نا یا کچھ، یا اساں کسے وجہ تو بند کری رہے ہیں، بلکہ اساں نا صرف مقصد ایک ہی ہے کہ اس نا جیہڑا باقی کم رہی گیا ہوا ہے، اس کی مکمل کرنا۔ جس طرح کہ تساں تکیا کہ کس طرح ایک ہفتہ اتھوں ٹریفک چلی ہے، ایکسپینشن جوائنٹس نی کیا صورتحال ہے، اور یہ کم دن بہ دن جیہڑا نا لیٹ ہوئی رہیا سی، اس وجہ تو اج اس کی جیہڑا نا بند کری کے اور اس نے اوپر کم جیہڑا نا او سٹارٹ ہون لگا ہوا ہے۔ بہت تیزی نال کم کنٹینیو ہے، کیونکہ لوک جیہڑے نا او اچھنا شروع ہوئی گئے۔ کچھ بندے جیہڑے ادھر واپس کیتے نے، اجے بھی جناب ہے باہر ایک گڈی ہور آنی کے کھلی گئی ہے، اور انہاں نی کوشش ہے کہ جتنی جلدی اسی فولڈنگ لائی کے اس کی بند کیتا جاوے۔ بہت دیہاڑے نی محنت جیہڑی ہے رنگ لائی، اور اج بالآخر انتظامیہ نی موجودگی چ اور پولیس نی موجودگی چ دوبارہ تو جیہڑا ہے دوواں سائیڈاں پر گیٹ بند ہوئی رہے، اور اللہ پاک خیر کرے تے ہن پراپر جیہڑا نا اتھا سٹاپ ہوئی جائے تاکہ پلا نا جیہڑا باقی کم ہے نا او کنٹینیو ہوئی سکے۔ جی ویورز، ادھر نی ساری صورتحال تساں تکی ہے اور ادھروں فولڈنگ لائی کے ہن بند کرن لگے۔ اچھا، جلنے ہن واپس میرپور سائیڈ پر۔ جنریٹر وی جناب باہر آ گیا ہوا ہے، بڑا لوڈر آندا نے اس نے اپر، اور صدیق بھائی وی آئی گئے۔ اج میں ٹرالی وچ سفر کری رہیا تکو، کیونکہ انہاں کی اتھا ٹائم سی جانا تے پی ایم صاحب نال گئے حال، لیکن ادھر اجے فولڈنگ ظاہری گل ہے لانی سی، باقی دعا وغیرہ وی ہوئی گئی سی، اور جڑا میسج سی او وی تساں تک پہنچانا سی، او وی اساں سنتا ہوا ہے۔ اور ہن واپس جائی رہیا میرپور سائیڈ پر۔ تے میں کہا چلو اج ٹرالی پر ہی بہنے آں۔ دیکھو۔ موسم اج وی ابر آلود ہے۔ جی جناب، سو ساری صورتحال تکی ہے میرپور سائیڈ اپروں وی اور اسلام گڑھ سائیڈ اپروں وی۔ اس سائیڈ اپروں فولڈنگ لائی کے وقتی بند کرن لگے، کیونکہ مشینری جیڑی ہے نا، او میرپور والی سائیڈ اپروں لئی کے جاسن اور ساری ورکنگ ہوسی۔ باقی لیبر جتنی وی ہے، او وی ٹاپ اپر پہنچی گئی ہے۔ انشاءاللہ، دعا کرو کہ نیکسٹ جیڑا ولاگ ہوئے، اس وچ تساں کی اتھے نی جیڑی ورکنگ نی اپڈیٹ ہے نا، او تساں نال شیئر کرساں۔ تے اسے نال ہن اج نے ولاگ وچوں اجازت، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو، اللہ سوہنے نے حوالے۔